مرواردیں پنت و سوج ءِ مراگش ءَ واجہ و دوستاں وش اتک ات۔ یک شاہگپتاری ءِ گوشتن ءَ چہ بنگیج کنیں، گوشیت کہ بازیں چیزے مردماں ہما وہدی دست کپیت کہ مردم چہ آئی ءِ دست کپگ ءِ واہش ءَ چہ سر گوستگ۔ وژنود بات۔ یک شہزانتے گوشیت کہ گاریں شوہاز مردم ءَ دم برائینیت۔ سلامت بات۔ یک شہسسائے گوشیت، زندگی لنٹانی سرا شنگ بیتگیں بچکندگ نہ انت۔ سلامت بات۔ یک زانتکارے گوشیت، ہاموش بئے بچار کہ ترا کئے سرپد بئیگا انت۔ وتی دپ ءِ گپ و ہبراں پہ ہرکسا تاوان مکن۔ وژنود بات۔ مرواردیں پنت و سوج ءِ مراگش ءَ واجہ و دوستاں وش اتک ات۔ یک شہگپتارے گوشیت، وہدے کہ انسان مردماں مہر و دوستی دئیگ انگار بکنت، ویل بکنت، گڑا آئیا گوں زر و مال و اسباباں مہر و دوستی پیداگ بیت۔ وژنود باتے۔ یک شہزانتے گوشیت، نہ رندا کپگ و دہمی رندا پاد آیگ سوبمندی و فتح ہمش انت۔ سلامت باتے۔ یک زانتکارے گوشیت، وہدے کہ تو یک انسانی ءِ تہا شری و جوانی ءَ گندئے، گڑا آئی ءَ توسیپ بدے۔ بلے وہدے کہ تو یک مردمی ءِ تہا نزوری یے دیست، گڑا ہمودا چہ تئی شری و جوانی ءِ چکاس بنگیج بیت۔ وژنود بات۔ یک شہسسائے گوشیت، تو ہچبر بے سوب نہ بئے، داں کہ تو جہد کنگا انگار مکنے۔ سلامت باتے۔ یک شہگپتارے گوشیت، مہر و محکم بہ بئے، زندگی نزوریں مردماں نہ منیت۔ سلامت باتے۔ مرواردیں پنت و سوج ءِ مراگش ءَ واجہ و دوستاں وش اتک ات۔ یک زانتکارے گوشیت، وش و وشدل بئیگ ءِ یک جوانیں رہبندے اش انت کہ تو گندئے ہمودا تئی جاگہ نہ انت، گڑا بے تواری ءَ گوں وتارا دیر و گستا بکن۔ وژنود باتے۔ یک شہسسائے گوشیت، رد سرپدی و زہر گرگا گوں مہر و دوستی ءِ رشتگ سدنت، پرشنت۔ اگاں ناں گلائش کنگا رند کس نہ گوشیت کہ مروچیگا رند منیگ و تئی مہر و دوستی ءِ سیادی ہلاس انت۔ سلامت بات۔ یک شہزانتے گوشیت، من چہ زندگی ءَ یکیں گپ و ہبر یاد گپتگ کہ مردم ءَ کس پروش دات نہ کنت، تاں وہدے کہ مردم ءِ جند وت پروش ءَ مہ منیت و قبول مہ کنت۔ وشحال بات۔ مرواردیں پنت و سوج ءِ مراگش ءَ واجہ و دوستاں وش اتک ات۔ یک شہگپتاری ءِ گوشتن ءَ چہ بنگیج کنیں۔ گوشیت کہ ہما مردم کہ دیرا زہر گریت، سرپد بہ بئے کہ آ زانتکاریں مردمے۔ وژنود بات۔ یک شہزانتے گوشیت، پہ مزنی و کسانی ءَ نہ انت، ہمودا کہ ہمپکری بہ بیت، دلی دوستی ہمودا چہ بنگیج بیت۔ وشحال بات ئے۔ یک شہ سسائے گوشیت، ہما کہ سادگ و دلپہک انت، چماہانی سادگی و دلپہکی ءَ چہ مزن سسائیں مردم مزنیں نپ و سیت و پائدگ چست کننت۔ وژنود بات۔ یک شہ سسائے گوشیت، تئی راز و انت ہون ءِ وڑا انت کہ آ باید پس تئی رگانی توکا گردش بکنت۔ وشحال بات۔ مرواردیں پنت و سوج ءِ مراگش ءَ واجہ و دوستاں وش اتک ات۔ یک شہ گپتارے گوشیت، جہد کنیت کہ زندگی ءِ گرانبہائیں ساہت و دمان گوں یک و دگر ءِ ہمراہی ءَ جوان و جوانتر بگوزنت، پرچے کہ زندگی پشت نہ کپیت، بلے یات و ترانگ پشت کپنت۔ سلامت بات۔ یک شہ سسائے گوشیت، اگاں تو لوٹ ئے یک مردمے ءَ بزان ئے و جاہ بیار ئے، گڑا اے گپ ءَ مچار کہ مردم آئی بابت ءَ چے گوشنت، بلکیں اے ہبر ءَ بچار کہ آ مردمانی بابت ءَ چے گوشیت۔ سلامت بات ئے۔ یک زانتکارے گوشیت، گد و پچ و پوشاک مردم ءِ ستر ءَ پوشنت، بلے کپتگیں گپ و ہبر مردم ءَ دمان ءَ برہنگ کننت۔ سلامت بات۔ یک شہزانتے گوشیت، ہرابیں وہد مردماں اینچو نہ پروشیت، اینچو کہ ہرابیں وہد ءِ تہا وتیگانی نیمگا چہ داشتگیں امیتانی بے سوبی مردماں پروشیت و لرد کنت۔ وژنود بات۔ یک شہ گپتارے گوشیت، ہما مردما کہ دلی دوست بہ بیت، آ ہچبر نیزگار نہ بیت۔ وشحال بات۔ مرواردیں پنت و سوج ءِ مراگش ءَ واجہ و دوستاں وش اتک ات۔ یک شہزانتی ءِ گوشتن ءَ چہ بنگیج کنیں۔ گوشیت کہ اگاں تو تچکیں راہ ءَ زانئے، گڑا اے تئی ذمہ واری انت کہ ہما چہ راہ ءَ گسر انت، ہماہاں تچکیں راہ ءَ شون بدے۔ وژنود بات۔ یک زانتکارے گوشیت، انسان ءِ ابرم ءِ تہا اے ہبر ایر انت کہ اگاں آئی ءَ یک چیزے سرجم ءَ دست بہ کپیت، آ زیت چرائی ءَ بیزار بیت۔ سلامت بات۔ یک شہ سسائے گوشیت، اگاں ورگ و وردن ءِ تہا کسے زہر مان بریچیت، آئی ءِ علاج و توجیل ہست، بلے اگاں کسی ءِ گوشاں زہر مان ریتکگ، آئی ءَ ہچ توجیل و علاج نیست۔ سلامت بات۔ یک شہزانتے گوشیت، مارا چہ بازیں مردمے وہدا چہ پیسر سرپدی ءِ سیمسراں پمیشکا روت و سر بیت کہ زندگی مارا گوں وتی ٹگی و ٹوریاں ہیلدار کنائینیت۔ وژنود بات۔ مرواردیں پنت و سوج ءِ مراگش ءَ واجہ و دوستاں وش اتک ات۔ یک شہ گپتاری ءِ گوشتن ءَ چہ بنگیج کنیں، گوشیت کہ دو وہدا مردم ءِ پجار پدر بیت و ظاہر بیت۔ یکے نیزگاری ءِ وہدا مردم ءِ اوپار، دومی ہزگاری ءِ وہدا مردم ءِ کردار۔ وش و سلامت بات۔ یک شہزانتے گوشیت، اگاں تو رژنا و درپشوکیں استاراں گندگ لوٹ ئے، گڑا پریشی ہاترا ترا تہاری ءِ تہا آیگ لوٹیت، پرچے کہ ہر چیز رژنائی ءِ تہا گندگ نہ بیت۔ وژنود بات۔ یک شہ سسائے گوشیت، چہ مردماں یاد گرگ ءِ واستا ترا ہما وہدی بازیں چیزے دست کپیت کہ مردم چہ ترا ہما چیزا بلوٹ انت و تو مردماں ہما چیزا دات مکن ئے۔ سلامت بات۔ یک زانتکارے گوشیت، انسان ءِ ابرم ءِ تہا اے عجیبیں چیزے ہست انت کہ اگاں آ دوست داریت، گڑا ہرابیاں ڈالچار کنت و اگاں دوست مداریت، گڑا شری و جوانیاں ڈالچار کنت۔ ہست بات ات۔ یک شہزانتے گوشیت، جوانیں مہر و دوستی ءِ یک نشانی یے اش انت کہ آ گوں تو بازیں گپانی سرا تپاک مہ بیت، بلے آ گوں ترا وتی براتی و دوستی ءِ رشتگ ءَ نہ سندیت۔ وژنام بات۔ یک شہ سسائے گوشیت، گپ و باز انت، بلے مردم گوں کیا بکنت کہ رندا پشومان مہ بیت۔ زندگ بات۔ مرواردیں پنت و سوج ءِ مراگش ءَ واجہ و دوستاں وش آتک ات۔ یک شہ گپتاری ءِ گوشتن ءَ چہ بنگیج کنیں۔ گوشیت، وہد ءِ گوزگ ءَ رند اگاں کسی ءَ کسے ارزشت بدنت، گڑا آ ارزشت دئیگ گوشگ نہ بیت، بژن گوشگ بیت۔ منتوار۔